أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ئىنايىتى بىلەن ۋە رەھمىتى بىلەن ئەلپىيەت ئىبن مالىك دېگەن كىتابنىڭكى ئاخىرقى دەرسىمىزگە كېلىپ توختاپ قالغانتۇق. ئۇ بولسىمۇ ئىبدال دېگەن مۇشۇ مەۋزۇ بولاتتى. بۇ بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىزنىڭ ئۆزىمۇ ئىبدالغا ئالاقىسى بار، بەلكىم ئىبدالنىڭكى بىر جۈزئىسى. ئەمما بۇنىڭدا ئىبن مالىك ئەلەيھى رەھمە پەسلۇن دەپ ئايرىم كەلتۈرۈپتۇ. بۇ بولسا، يەنى بۇمۇ ئىبدالنىڭ قاتارىدىن بولىمۇ ئۆزىمۇ. ئىبن مالىك رەھىمەھۇللا دەيدۇ، تۆۋەندىكى بەيتنى ئىنشائاللا. دەيدۇ نېمە دەپ؟ لساكن صحا قل التحريك من ذي لين آت عين فعل كأب، ما لم يكن فعل تعجب ولا كابيض أو أهوى بلام عللا، ومثل فعل في ذا الإعلام اسم لا للاسم ضاها مضارعا وفيه واسم، ومفعل صحح كالمفعال، وألف الإفعال واستفعال أزل لذا الإعلال وتلزم عوض، وحذفها بالنقل ربما عوض، وحذفها بالنقل ربما عرض، وما لإفعال من الحذف ومن نقل فمفعول به أيضا قمن، نحو مبيع ومصون وندر، تصحيح ذي الواو وفي ذا يشتهر، وصحح المفعول من نحو عدا، وأعلن إن لم تتحر الأجودا. كذا كذا وجهين جاء الفعول من ذي الواو لام جمع أو فرد يعن، وشاع نحو نيم في نوم، ونحو نيام شذوذه نمي. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇ، يەنى ئىبن مالىك رەھىمەھۇللا. لساكن صحا قل التحريك من. يەنى دېمەكچى بولغىنى، پېئىلنىڭكى لساكن صحا قل التحريك من ذي لين آت عين فعل كأب. يەنى مۇسەننىپ دەيدۇ، قاچان پېئىلنىڭكى ئەينىدە كەلگەن نەرسىنىڭ ئۆزى، قاچان پېئىلنىڭ ئەينى يا بوپتۇ ياكى ۋاۋ مۇتەھەررىك بوپتۇ. ئۇنىڭدىن ئىلگەركىسى، يا ياكى ۋاۋدىن ئىلگەركى بولغىنى ساكىن ۋە ھەرپ سەھىھ بولغان بولسا قانداق بولىدۇ دېگەندە، بۇ شۇ ھەرىكەتلىك بولغان ئەينى ھەرىكەتلىكنىڭ ئۆزىنى، ئەينى ھەرىكەتنىڭكى ئىلگىرى بولغان ساكىنغا يۆتكەش قانداق بولىدۇ؟ ئۇنقۇلى دېگەنگە قارىغاندا ئەمر سىيغىسىنى كەلتۈردى-دە، بۇ يەردە يۆتكەش ۋاجىپ بولىدۇ دەيدۇ. يۆتكىگەن، يەنى ھەرىكەتنى، بىر ھەرىكەتلىك بولغۇچى، بىر ھەرىكەت، بىر ھەرپنىڭ ھەرىكىتىنى نېمىگە دېسە، بىر ساكىن بولغۇچىغا. ئانداق بىر ساكىن بولغۇچىكى سەھىھ ئىدى. سەھىھ دېگەنلىكنىڭ ئۆزى ئاۋارىزى ئەمەس. ياكى ھەرپ سەھىھ، ھەرپ سەھىھتى، ھەرپ مۇئتەل ئەمەس. مۇشۇنداق سەھىھ ساكىن بولغۇچىغا بىر ھەرپنىڭكى ھەرىكىتىنى يۆتكە. ئانداق بىر ھەرپنىڭ ھەرىكىتىكى ئۇ من ذي لين، ھەرپ لىننىڭ ئىگىسىدىن بولغان. ھەرپ لىن دېگەندە ھۇرۇپۇل ئىللە، ئەلىپ ۋە يا. ھۇرۇپ ئىللەتنىڭكى يۇمشاق سوزۇلىدىغان يۇمشاق ھەرپنىڭ ئىگىسىدىنتى. ئۇ ھەرىكەت ئاش ھەرپ لىن دېدى. ئاش ھەرپ لىن، يەنى ئاجىز ھەرپلەر. بۇنىڭ ھەرىكىتىنىچۇ ئۆزىنىڭكى ئۇنىڭدىن ئىلگەركى ھەرپكە يۆتكىۋەتكەن دەيدۇ. ھەرپ لىن ئىگىسىكى كەلگۈچىدى بۇ ھەرپ لىن پېئىلنىڭ ئەينى بولۇپ كەلگەن. پېئىلنىڭ، يەنى پەئەلەنىڭ ئۇسۇلۇ سالاسىدىكى پەئەلەنىڭ ئەين بولۇپ كەلگەن، ئەيننىڭ مۇقابىلىدە كەلگەن مۇشۇ ھەرپتى، مانا يۇمشاق ھەرپتى، يەنى ھۇرۇپۇل ئىللەتتى. مۇشۇ ھۇرۇپ ئىللەنىڭ ھەرىكىتىنى ئۇنىڭدىن ئىلگىرى ساكىن ۋە سەھىھ بولغان ھەرپ ئۈچۈنچۇ يۆتكىۋەتكەن دەيدۇ. مەسىلەن، نېمىگە ئوخشاش دېگەندە، ئەبىنغا ئوخشاش دەيدۇ. ئەبانە يۇبىنۇ. ئۇنىڭ ئەمرى ئەبىن چىقىدىكەن-دە. ئەبانە يۇبىنۇ، ئەسلى ئەبيەنە يۇبيىنۇ. بۇنىڭ ئەمرىسىچۇ ئەبيىن چىقىدۇ-دە، ئەبيىن. قاراپ باقساق، ئەبيىن دېدۇق. مانا بۇنىڭدىچۇ قانداق قىلدۇق؟ بۇ ساكىن بولغۇچ نېمە؟ ئەبيىن دېسەك، بە ساكىن بولدى. ئەبيىن. بۇ بە ساكىن بولغۇچى ھەم سەھىھ بولدى. يۆتكىۋەتكەن تەھرىكنى ئەبيىن دېسەك، بۇ يەردە ھەرىكەت بولغان، ھەرىكەت بولغۇچى نېمە؟ يا. ئەبيىن. يانىڭكى كەسرىسىنىڭكى ئاشۇ ھەرىكەتنىڭ ئۆزىنى يۆتكىۋەتكەن. نەگە؟ ئاي ساكىن بولغان، ئاي بەگە. ھەرپ لىننىڭ ئىگىسى بولغان. بۇ نېمە؟ ھەرىكەت نەدە دېسە، لىننىڭ ئىگىسى بولغانكى، يەنى ھۇرۇپۇل ئىللە بولغان. ئەبيىن دېسەك، ھۇرۇپ ئىللە بولدى مانا. ھەرىكەتنىڭ ساھىبى بولغان ھەرپ نېمە بولدى؟ ھەرپ ئىللە بولدى. كەلگەن ھەم بۇ پېئىلنىڭ ئەينى بولغان. ئەسلىسى ئەبيەنە. ئەنىڭ ئەسلىسىچۇ؟ ئەبيەنەنىڭ ئەسلىسى بەيەنە. مانا بەيەنە دېدۇقتا، ئۇسۇلۇ سالاسىن بولدى. بۇ پېئىلنىڭ ئەينى ھەرپ لىن بولدى. پېئىلنىڭ ئەينى ھەرپ لىن بولۇپ كەلگەن ھەرپنىڭ ئۆزىدىن ئۇ ھەرپنىڭ تەھرىكىنى، ھەرىكىتىنى ئۇنىڭدىن ئىلگىرى سەھىھ بولغان، ساكىن بولغان ھەرپكە يۆتكەپ بەرگىن دەيدۇ. دېمەك، ئەبيىن دېسەك، بۇنىڭدا يانىڭ كەسرىسىنى بەگە يۆتكەپ بەردۇق. ئەبىن بولدى-دە بۇنىڭدا ئەمدى. ئەبىن بولدى. ئىككى ساكىن جەمئىي كېلىپ قېلىپ قالدى. ئىككى يا ئارىسىدا. ئەبىن دەپ. يانى ھەزىپ قىلدۇق-دە. ئەبىن بولدىما؟ ياق، ئەبىن بولدى. مەدە نېمە بولدى دېگەندە، ئەبىن. ئەبيىننىڭ ھەرىكىتىنى، يانىڭ ھەرىكىتىنى بەگە بەردۇق. ئەبىن بولدى. بۇ يا ھەزىپ قىلىندى. ئەبىن قاپ قالدى. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا يەبىنۇ، يەقۇمۇ دېسەك، ئۇنىمۇ شۇنداق. ئەسلىسىچۇ دېگەندە، ئەسلىسى يەبيىنۇ، يەقۋۇمۇ. يەبيىنۇ، يەقۋۇمۇ. مانا. يەبيىنۇ دېدۇق، يانىڭكى كەسرىسى بىلەنتى. يەقۋۇمۇ دېسەكچۇ، ۋاۋنىڭ زەممىسى بىلەن. بۇ يەبيىنۇدە، يانىڭ كەسرىسىنى بەگە بەردۇق. يەبىنۇ بولدى. يەقۇمۇدا ئەسلىسى يەقۋۇمۇتى. ۋاۋنىڭ زەممىسىنى قاپقا بەردۇق. يەقۇمۇ بولدى. دېمەك، بۇ ئىككىسىنىڭ ھەرىكىتىنىچۇ، ئۇ ئىككىسىدىن ئىلگەركى ساكىن بولغان ۋاۋغا، بەگە يا قاپقا بەردۇق. يەبىنۇ، يەقۇمۇ دېگەندە. ۋە شۇنىڭغا ئوخشاش ئىش، ئەھۋال، ئەبىننىڭ ئۆزىمۇ شۇنداق دەيدۇ. قاچان بۇنىڭ شەرتى دېسە، يەنە، ما لم يكن فعل تعجب ولا كابيض أو أهوى بلا من عللا دەيدۇ. قاچانكى بولمىسا ئەمدى، ئاشۇ نېمە، ئاش پېئىل، پېئىل تەئەججۇب بولمىسا. پېئىل تەئەججۇب بولمىسا، تەئەججۇبنىڭ ئىككى سىيغىسى بار، ئىككى پېئىلى بار. ما أفعل ۋە أفعل به دېگەندەك. مانداق سۈرەتتە تەئەججۇب سىيغىسى بولۇپ قېلىپ قالسا، بۇنىڭ ھەرىكىتىنىچۇ ئىلگەركى سەھىھ بولغان ھەرپكە، بۇ ھەرپ لەيننىڭ ھەرىكىتىنى مەيلى دامما بولسۇن، مەيلى پەتھە كەسرە بولسۇن، ئۆزىنىڭ ماقەبلىسى بولغان ساكىن سەھىھ بولغان ھەرپكىچۇ ئېلىپ بېرىلمەيدۇ. قاچان؟ پېئىل تەئەججۇپ سىيغىسى بولۇپ قالسا. مەسىلەن، نېمە دەيمىز؟ ما أبين الشيء دەپ قويدۇق. ما أبين الشيء. وأبين به. مانا، مانا قاراپ باقساق، ما أبين. ۋاي، مانا يا ھەرىكەتلىك ئال زەۋەر بوپتۇ. يانىڭ ھەرىكىتىنى ئالدىغا ئەپ بەرسەك بولغۇدەك دېيىلمەيدۇ. ئۇ ۋاقىتتا يانىڭ ھەرىكىتىنى ئالدىغا ئېلىپ بەرسەك نېمە بولىدۇ؟ أبين بولىدۇ-دە. أبين بولدى، يا ساكىن بولغان بولدى، ئال زەۋەر، يانى ئېلىپ كەتكەنلىك أبان بولۇپ قېلىپ قالىدۇ ئۇ ۋاقىتتا. ئۇ تەئەججۇپتىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. وأبين به دېگەن شۇنداق. وأبين به دېگەندىمۇچۇ، بۇنىڭدىمۇ يانىڭ كەسرىسىنى بەگە ئەپىرىپ، أبين به دېگىلى بولمايدۇ. بىر شەرت نېمە؟ مۇشۇنداق، بۇ، نېمىنىڭكى، ھەرپ لەيننىڭكى، ئەيننىڭ مۇقابىلىدە كەلگەن يۇمشاق ھەرپنىڭ، يەنى ھۇرۇپۇل ئىللەنىڭ ھەرىكىتىنى ساكىن بولغان، ئۆزىدىن ئىلگەركى سەھىھ ساكىن بولغان ھەرپكە يۆتكەشنىڭ شەرتى پېئىل تەئەججۇپ بولماسلىقى. ئەگەر پېئىل تەئەججۇپ بولۇپ قېلىپ قالسا، ئۆز پېتى قويۇپ قويىمىز. ما أبين الشيء وأبين به. ما أقوم الشيء وأقوم به دېگەن ئوخشاش مەسىلەن. يەنە بىر شەرتى ئىبياددا ئوخشاش بولمىسا بولىدۇ دەيدۇ. ئىبياددا ئوخشاش بولمىسا بولىدۇ دېگىنى يەنە مۇدائەپ بولمىسا بولىدۇ. مۇزائەپ سۇلاسى، مەسىلەن، مۇزائەپ رۇبائىي دېگەن گەپ بار-دە. فر، ود، عز، حب دېگەندەك، احمر، اسود، ابيض، اصفر دېگەندەكلەر ھەممىسى مۇدائەپ. ئىككى ھەرپنىڭكى بىر كەلىمىدىچۇ، ئىككى ھەرپنىڭكى بىر جىنستىن بولغان ئىككى ھەرپنىڭ كېلىشى. ابيض دېسەك، مانا ئىككى ھەرپ بىر جىنستىن بولدى، مۇدائەپ بولۇپ قالدى. بۇنداق بولمىسا بولىدۇ. بۇنىمۇ، بۇ ھېلىقى نېمە قىلغىلى بولمايدۇ. سەھىھ ساكىن بولغان. ابيض دېسەك، مانا ئىدغامنى ئەگەر پەككە قىلساق، ئەۋۋەلقى سەھىھ ساكىن بولۇپ قالدى. سەھىھ ھەم ساكىن. ھەم بۇنىڭ ھەرىكىتىنى يۇقىرىغا ئەپ بېرىمىز، ئۇ بۇ دېيىلمەيدۇ مانىڭدا. ۋە بولمىسا بولىدۇ، ئىبيادغا ئوخشاش مۇدائەپ بولمىسا بولىدۇ دەيدۇ. ياكى ئەھۋاغا ئوخشاش بولمىسا بولىدۇ دەيدۇ. ئەھۋا دېگەن پېئىلغا ئوخشاش، يەنى لەپىپ مەقرۇن بولمىسا بولىدۇ. لەپىپ ئىككى قىسىم، لەپىپ مەقرۇن ۋە لەپىپ مەپرۇخ. بىز ئۇنى لەپىپ ۋە مۇلتەۋى دەپ مۇنداقمۇ ئاتىلىدۇ. ئەمما يەردە لەپىپ مەقرۇن بولدى. ئىككى ھەرپ ئىللەت بىر يەرگە كېلىپ قالدى. ئەھۋا دېسەك، ۋاۋ بىلەن يا. ياكى ئەھۋاغا ئوخشاش بولمىسا بولىدۇكى، ئىللەت قىلىنغانتى بۇ ئەھۋانى لام بىلەنكى، يەنى لېمى كېسەل بولغان. بۇنىڭدا ئەين ۋە لام ئىككىسى بىر خىل كېسەل بولغان. ئەھۋا، مەسىلەن، ئەخشا، يەنىچۇ دېگەنگە ئوخشاشلا، مەسىلەن، مۇنداق بولمىسا بولىدۇ دەيدۇ. بۇ سۈرەتنىڭ ئۆزىدىمۇ بۇ ۋانىڭ ھەرىكىتىنى يۇقىرىغا ھەگە ئېلىپ بېرىمىز، ئىلگەركى ھە سەھىھ ساكىنغا، ئۇ دېيىلمەيدۇ. شەرت ئەمەس شۇ. پېئىل تەئەججۇپ بولمىسا بولىدۇ، ئىبيادغا ئوخشاش، نېمە بولمىسا بولىدۇ، مۇدائەپ بولمىسا بولىدۇ. يەنە بىرچۇ، لېمى مۇئتەل بولمىسا بولىدۇ. مۇشۇ شەرت ئاستىدا ئۇنىڭ ھەرىكىتىنى سەھىھ ساكىن ماقەبلىسى بولغان سەھىھ ساكىنغا بۇ ھەرپ لىننىڭ ھەرىكىتىنى ئېلىپ بېرىمىز دەيدۇ. ومثل فعل في ذا الإعلال اسمه فضاها مضارعا وفيه واسم. ۋە ئەمدى پېئىلنىڭ ئوخشىشى. بىر پېئىلنىڭ ئوخشىشى مۇشۇ ئىللەتتە ئۇ نېمە؟ بىر ئىسىم، پېئىلغا ئوخشاشتۇر ۋە پېئىلغا ئوخشاشتۇر. مۇشۇ ئىللەت، يەنى مۇشۇنداق ئىللەت سۈرۈشتە، مانا نەقىل قىلدۇق، بۇنى قەلب قىلدۇق، ئۇ بۇ دېيىشتە، مۇشۇ پېئىلغا ئوخشاشتۇر، مۇشۇ ئىللەتتە ئىسىم. كى ضاحى يضاحي، فاعل يفاعل، يەنى شابه يشابه مەنىدە ضاحى. پېئىلغا ئوخشاشتۇر، مۇشۇ ئىللەت، مۇشۇ ئەھكامنى ئىجرا قىلىشتا بىر ئىسىمكى ئوخشايدۇ، بۇ ئىسىم مۇدارىغا ئوخشايدىغان ئىسىم بار. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل دېگەن ئوخشاش. ئۇ مۇدارىدۇر بىر خىل، وفيه وسم. ئۇ ئىسىمدىچۇ، ئاي مۇدارىنىڭ بىر ئالامىسى بار، بەلگىسى بار. مەسىلەن، زىيادەتتە، ۋەزنىدە، ئۇ بۇ دېگەندەك، مەسىلەن، ھەر ھالدا، مەسىلەن، ئىسىم پائىل، پېئىل مۇزارىغا ئوخشىشىپ قالىدۇ. يضرب، ضارب دېسەك، بۇنىڭدا ھەرپ، بۇنىڭدا يضربدا پەقەتلىكى لام نېمە بولدى؟ غائىبەنىڭ ياسى كەلىمىنىڭ بېشىغا چىقتى. ضاربدا، يضربدا يانى زىيادە قىلدۇق. نېمىچۇ؟ ضاربۇندا ئېلىپنى زىيادە قىلدۇق. يەنى ھەرپنىڭ ئەدەتلىرىدە ئوخشاش، ۋەزىنلىرىدە ئوخشاش. مەسىلەن، يەضرىبۇ، ضاربۇ. ھەرىكەت ۋە سەكەناتتا ئوخشاش. ھەممىسى ئوخشاش. شۇڭا پېئىلغا ئوخشاشتۇر. مۇشۇ ئەھكام، مۇشۇ ئىللەتنىڭكى، مۇشۇ نەقىل، قەلب، ئىبدالدىن ئىبارەت مۇشۇ ئىللەتنى ئىجرا قىلىشتا ئىسىم دەيدۇ. كى ئوخشىدۇ بۇ ئىسىم، مۇدارىغا ئوخشىدۇ دەيدۇ. ئىسىم پائىل دېمەكچى-دە. ئۇ مۇدارىدۇر، ئاي ئىسىمنىڭچۇ بىر ئالامىتى بار. ئۇ مۇزارىدۇر. ئاش ئىسىمنىڭكى، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولسۇن، بۇنىڭ بىر ئالامەتلىرى بار. بۇنىڭدا ھەم شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، ئۇنىڭ ھەتتا ئىسىم زامان، ئىسىم ماكان بولسۇن، مەسىلەن، مەقامۇن دەيدۇق، مەقامۇن. مەقامۇن دېسەك، ئەسلىسى نېمە دېگەندە، مەقۋەمۇن. مانا، قامە يەقۇمۇنىڭ ئۆزىدىمۇ يەقۇمۇ، ئەسلىسى يەقۋۇمۇتى. ۋاۋنىڭ پېشىنى ئۇنىڭدىن ئىگەكى سەھىھ ساكىنغا ئېلىپ بەرگەنتۇق. يەقۋۇمۇ دەپ، قاپقا، يەقۇمۇ بولغان. قامە يەقۇمۇ دەپ. ئەمما ئۇنىڭدىن مەقامۇن دېسەك، ئىسىم زامان، ئىسىم ماكان دەيلى. قامە يەقۇمۇدىن چىققان. مەقامۇن. ئەڭ ئەسلىسى نېمە؟ مەقۋەمۇن. بۇنىڭدىمۇ ۋاۋ ھەرىكەتلىك، ئالدى ساكىن، ۋاۋنىڭ ھەرىكىتىنى ئالدىغا بەردۇق. مەقاۋمۇن بولدى. ۋا ساكىن ئالدى زەۋەر، ۋانى ئېلىپ قاپ قىلدۇق، مەقامۇن بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش يەنە مانا ئىجرا قىلىنىدۇ دەيدۇ. پېئىلغا ئوخشاشتۇر. خۇددى مۇزارىغا ئوخشاشتۇر. ئاش ئىللەت ئىئلال قىلىشتا، ئاي، نەقلى، قەلب ۋە ئىبدال قىلىشتا ئىسىم. ئانداق بىر ئىسىمگە ئوخشايدۇ ئىسىم، مۇزارىغا ئوخشايدىغان ئىسىم. ئۇ مۇزارىدۇر، ئاي، ئىسىمنىڭ بىر خىل ئالامىسى، بەلگىسى بار. ئىسىم بىلەن ۋەزنىدە، مەسىلەنچۇ، ئېنىڭدىن باشقىچۇ زىيادەتتە ئوخشىشىپ قالىدۇ ئاساسەن. ھەرپنىڭ ساكانات ھەرىكەتلىرىدە مۇزارى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسىم زامان، ئىسىم ماكان، بۇلار مۇزارى ئوخشىشىپ قالىدۇ. مۇشۇ ئىجرائاتتا ئوخشاش، ئىئلال، ئىدغام، نەقىل، قەلب دېگەندە دەيدۇ. ومفعل صحح كالمفعال وألف الإفعال واستفعال دەيدۇ. ئەمدى مىفئالۇن. بۇ پېئىلغا ئوخشىغۇچە ئەمەس، بۇ پېئىلغا ئوخشىمايدۇ. پېئىلغا ئوخشىمىسىمۇ، ئەمما بۇ نېمە قىلىنىدۇ؟ بۇنى تەسھىھ قىلىشقا لايىق بولىدۇ. مىسۋاكۇن. سەۋەكە، سەۋەكە يەسۋۇكۇ مىسۋاك دېدۇق. بۇنى ئىسىم ئالەت دېسەك، بۇ پېئىلغا ئوخشىمايدۇ، ئەمما بۇنىچۇ پېئىلغا ئوخشىمايدىغانلار بۇلار. مىفئالۇن، بۇنىمۇ سەھىھ قىلىندىكى، بۇنىڭغا مەسىلەن، مىسۋاكۇن دەپ، بۇنى قاراپ باقساق، ۋاۋ ھەرىكەتلىككەن، ۋاۋ ھەرپ لەييىن. بۇ پېئىلنىڭ ئەينى بولۇپ كېپتۇ. پېئىلنىڭ ئەينى بولۇپ كېپتۇ. خۇددى ئەبىنىڭدىكى ئوخشاش، ئەسلى ئەبىن بولغاندەك. بۇنىڭدىكى ھەرىكەتنىڭ ئۆزىنىمۇ، ئۇنىڭدىنكى بۇ نېمە، ھەرپ لەييىن ۋادىن ئىلگەركى، ئۇ سەھىھ بولغان ساكىنغا بېرەمدۇق، مۇنداق ئىئلال قىلامدۇق دېسە، ياق. ئىئلال قىلمايدىكى. بۇنى قانداق قىلىمىز؟ مىفئال، ئۇ مىفئالغا ئوخشاش. سەھىھ قىلىنىدۇ مىفئالنى. مىفئالنىڭ ئۆزى مىسۋاك دېگەننىڭ ئۆزى بۇ سەھىھتى. بۇنىڭغا ھەرگىز ئاۋۇ مىسۋاك دېگەندە ۋاۋنىڭ ھەرىكىتىنى سىنغا ئېلىپ بەرمەيتتۇق. بۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، مىفئەل كېلىپ قالغان بولسىچۇ، مەسىلەن، مىقۋەل، مىقۋەلۇن دەپتۇ-دە. مىقۋالۇن، ئەقۋەلۇ. مانداق كېلىپ قېپتۇ. مىقۋەلۇن دېگەندەك. مۇشۇ مىقۋەلنىڭ ئۆزىنى مىقۋالغا قىياس قىلىمىز. مىفئەل. سەھىھ قىلىنىدۇ ئۇ مىفئەلنى، قانداقكى سەھىھ قىلىنغانتى مىفئالنى سەھىھ قىلىنغاندەك دەيدۇ. مىفئالۇن. ومفعل صحح كالمفعال. مىفئەل دېگەن ئۆزى سەھىھ قىلىنىدۇ. مىقۋەل دېگەن ئوخشاش. بۇنىڭغا يۆتكەپ، ئۇ، بۇ قىلىپ، ئىبدال، قەلب، نەقىل قىلمايمىز. قانداقكى سەھىھ قىلىنغانتى مىفئالنى، مىقۋال. بۇنىمۇ ئۆز پېتى قويغاندەك، ئۆز پېتى قالدۇرۇلىدۇ دەيدۇ. خوش. ومفعل صحح كالمفعال وألف الإفعال واستفعال. ئەمدى، بۇنىڭ بەيتنىڭ داۋامى تۆۋەندىكىدە، بۇ تۆۋەنكى بەيتقە ئالاقىدار بۇ. وألفا إفعال واستفعال أزل لذا الإعلال والتلزم عوض وحذفها بالنقل ربما عرض. ئىفئالنىڭ ئەلىپىنى ۋە ئىستىفئالنىڭ ئەلىپىنىچۇ، أزل لذا الإعلال، ئاشۇ ئىللەت بولغان مەقسەت غەرەزنىڭ جەھىتىدىن ئېلىۋەتكىن. قاچان، قەيەردە؟ مەسىلەن، دېسە، مەسىلەن، قانداق؟ مەسىلەن، أقام يقيم إقواما. ئىقۋام دېدۇق. أقام يقيمدىنچۇ ئىقۋام دېدۇق. أقام يقيم، أقام يقيم إقواما. بۇنى بىز مۇشۇ ئېلىپنى، ئىقۋامدىكى ئېلىپنى ھەزىپ قىلىۋەتتۇق. استقام يستقيم استقواما. مانا، إقاما، أصله، ئىقامەنىڭ ئەسلىسى نېمە؟ إقاما. ئەسلىسى إقواما. استقاما ئەسلىسى استقواما. ئاشۇ ئىقۋام، ئىستىقۋام دېگەن ئەلىپنى ئېلىۋەتكىن دەيدۇ. ئېلىۋەتكىن. ئېلىۋېتىپ، بۇنىڭ ئورنىغا ئەمدى قانداق قىلغىن؟ تانى لازىم تۇتقىن. ئەلىپنى ئېلىۋەت، أقوم يقوم إقواما. ئىقۋامەن بولۇپ، تا ئېلىپنى ھەزىپ قىلىۋېتىپ، ئۇنىڭ ئۇ ئېلىپنىڭ ئورنىغا شۇ تانى تېگىشىۋالغىن. نېمە بولدى ۋاقىتتا؟ تانى ھەزىپ قىلىۋاتقىن. نېمە، تانى تېگىشىۋالغىن. ئاش مەھزۇپ بولغان نېمىدىن؟ نېمە دېدى؟ ئىپئالنىڭ ئەلىپىنى ۋە ئىستىپئالنىڭ ئەلىپىنى زايىل قىلىۋاتقىن دەيدۇ. مەسىلەن، ھېلى دېگەندەك، أقام يقيم إقامة، استقام يستقيم استقامة. مۇشۇنىڭ ئۆزىدە، مۇشۇنىڭ ئۆزىدە. بۇ ئىقامەتەن دېگەننىڭ ئەسلىسى نېمە دېگەن؟ ئىقۋامەن دەيدۇ. ئىقۋامەن. بۇنىڭدىكى بۇ ئەلىپنى ئېلىۋاتقىن. بۇنىڭدىكى ئېلىپنى ئېلىۋاتقىن. ئېلىپنى ئېلىۋېتىپ، ئىقاۋمەن بولدى-دە. ئىقاۋمەن. بۇ ۋاۋنىڭ، ئىقاۋمەن. ۋا ساكىن ئالدىسى بار، ۋانى ئېلىپ قىلدۇق، ئىقامەن بولدى. ئەمما شۇ ھەزىپ قىلىۋاتقان ئېلىپنىڭ مۇقابىلىدە، ئېلىپنىڭ ئورنىدا تانى تېگىشىۋالغىن دەيدۇ. دېمەك، بۇ خىل تا، تا ئەل ئىۋەز ئىكەن. تا لازىم تۇتقان تانى. ئىۋەز ھەسىيەتتىن. ئاخىرغا تانى كەلتۈرگەنكى ئىقامەتەن دېگەنكى بۇ تا نەدىن كېلىپ قالغان تا دېمىگەن. ئاشۇ مەھزۇپ بولغان ئېلىپتىنچۇ تېگىشىۋالدۇق بۇ تانى. شۇڭا ئىقامەتەن بولدى دەيدۇ. استقام يستقيم استقامة. بۇنىڭدىمۇ شۇنداق. ئەيننىڭ ھەرىكىتىنى پاغا ئۆتكۈۋەتتۇق. ۋاۋنى ئېلىپقا ئۆتكۈدۇق. نېمە ئۈچۈن؟ ئۆزىنىڭكى بۇ، نېمىگە، بۇ ھېلىقى ۋاۋنىڭ ھەرىكىتىنى، ۋاۋنى ئېلىپقا ئۆتكۈدۇق. ئىستىقۋامەن دەپ قاراپ. نېمە ئۈچۈن دېسە، ئۇنىڭ ماقەبلىسى پەتھەگە مۇناسىپ بولغانلىقى ئۈچۈن دەپ ۋاۋنى ئېلىپقا ئۆتكۈدۇق. شۇنىڭ بىلەن ئىككى ئەلىپ بىر يەرگە كېلىپ قېلىپ قالدى، ئۇنىڭدىن ئىككىنچى ئەلىپنى ھەزىپ قىلىۋېتىلدى. ئىككىنچى ئەلىپنى. ئۇ ئىككىنچى ئەلىپتىن، مەھزۇپ كەتكەن ئەلىپتىن تاي تەنىس، تەنىسنىڭ تاسىنى بۇنىڭدىن ئۆتۈنۈۋالدۇق. تا ئىۋەز ئېلىندى. شۇنىڭ بىلەن ئىقامەتەن ۋە ئىستىقامەتەنگە ئايلاندى. خوش، وحذفها بالنقل ربما عرض. ۋە ئۇ تانىڭكى ھەزپى ئاشكارا بولۇپ قالىدۇ، بەزىدە ئاشكارا بولىدۇ، نەقىللەن. يەنى ئەرەب قېرىنداشلاردىن سىمائەن، ئاشۇلاردىن يۆتكىلىپ، ئۇ تانىڭ ھەزپى ئاشكارا بولۇپ قالىدۇ. ئەيۋەزسىز. ھە، تانىڭ ھەزپى، ھېچقانداق تانى ھەزپ قىلىدىغان، ھېلىقى مەھزۇپ بولغان ئەلىپتىن، ئاتا-ئانىسى ئۆتۈنۈۋېلىشىۋاتتى، ئىقامەتەن، ئىستىقامەتەن دېگەندە. ئەمدى بەزىچۇ ئاشكارا بولۇپ قالىدۇ، ئۇ تانىڭ ھەزپى. ھەزپ قىلىۋاتىمىز، ئۇ نېمىنى، ئۆزرەن، ئۇ ئەلىپنى ھەزپ قىلىۋاتىمىز. ئەمما ئۇ مەھزۇپ بولغان ئەلىپتىن تانى ئۆتۈنۈۋېلىش يوق. ئۆتۈنەلمەيلەملا قانداق؟ نېمە دەپ كېلىپتۇ، مەسىلەن، ئەجابە يۇجىبۇ ئىجابەن دەپ. ئەسلى قىياس ئىجابەتەن. مانداق قىلىش كېرەكتە، مەھزۇپ بولغان ئەلىپتىن تانى ئۆتۈنۈۋېلىش كېرەكتى. ئەمما ئۆتۈنەلمەيلىكىلام مانداقمۇ ئاشكارا بولۇپ قېلىپ قالدى، بۇ نەقلەن، يەنى سىمائەن دەيدۇ ئەرەب قېرىنداشلاردىن ئاڭلاپ. مەسىلەن، قۇرئانى كەرىم دېگەندەك، ۋە ئىقامىسسالا ۋە ئىتائىززەكا دەپ. ئىقامىسسالا. ئەقامە يۇقىمۇ ئىقامەت ئەسلى. مانا مۇنىڭدىمۇ ئىقامىسسالا دەپ كەلدى. ۋە مۇنىڭدىنچۇ بۇ مەھزۇپ بولغان ئەلىپتىن تانىڭكى، شۇ ئەلىپنىڭ ھەزپ قىلغان پېتىلا. ئۇ مەھزۇپ بولغان ئەلىپتىن ئۇ تانى، تاي مەسدەرنىچۇ ئىۋەز ئالماستىن سىمائەن مۇشۇنداق بەزىدە ئاشكارا بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. ئەمما بۇ ناھايىتى ئاز. رۇببەما دېگەنلىك، بەزى ۋاقىتتا دېمەكچى. نادىر، شاز ئەھۋال بۇ. خوش. وما لإفعال من الحذف ومن نقل فمفعول به أيضا قمن دەيدۇ. ۋە بىر نەرسىكى ئىپئال ئۈچۈن بولغان نەرسە ئەمدى. ئىپئال ئۈچۈن بولغان نەرسە. يەنى بىر مەسدەر، بىر پېئىلكى ئىپئال ئۈچۈن بولغان پېئىل. ئەپئەلە يۇپئىلۇ، يەنى سۇلاس مۇجەررەتنىڭكى، مەسىلەن، پېئىللىرى. شۇ پېئىلنىڭكى مەسدىرى قانداق چىقاتتى؟ ئىپئال چىقاتتى. ئەكرەمە يۇكرىمۇ ئىكرامەن. ئەشرەپە يۇشرىپۇ ئىشراپەن دېگەنگە ئوخشاش، مەسىلەن. وما لإفعال، ۋە بىر نەرسىكى ئىپئال ئۈچۈن بولغان نەرسە ھەزپتىن. يەنى دېمەكچى بولغىنى، يەنى دېمەكچى بولغىنى، ۋە بىر نەرسىكى ئىپئال ئۈچۈن بولغان نەرسە ھەزپتىن ۋە ومن نقل، ومن نقل، ۋە نەقىلدىن بولغان نەرسە، مەفئۇل ھەم قەمىن دېگەنچۇ، جەدەرە، لايىق بولدى دەيدۇ. نېمە دېمەكچى بۇنىڭدا دېسە، مەسىلەن، بىر ئەينى كېسەل بولغان بىر پېئىلنىڭ ئۆزىدىن بىر مەپئۇل قۇرۇلۇپتۇ. مەسىلەن، مەيلى ئۇ ئەينى يا بولسۇن ياكى ۋاۋ بولسۇن. ئۇنىڭدا قانداق ئىپئالدا ۋە ئىستىپئالدا قىلغان نەرسىنىڭ ئۆزى ھەزپتىن ئىبارەت، مۇشۇ پېئىلنىڭ ئۆزىمۇ سابىت بولىدۇ دەيدۇ. بىر نەرسىكى ئىپئال ئۈچۈن بولغان نەرسە. بىز يۇقىرىدا ئىپئالنىڭكى ۋە ئىستىپئالنىڭ ئېلىپىنى ھەزپ قىلىۋاتقان بولغانتۇق. مەسىلەن، ئەفئەلە، ئەقامە، ئىستەقامە دېگەن دەپ يۈرۈپ. بىر نەرسىگە ئىپئال ئۈچۈن بولغان نەرسە، ھەزپتىن. ئۇنىڭدا ئەلىپنى ھەزپ قىلىپ، مەھزۇپ كەتكەن ئەلىپتىن تاۋى مەسدەرنى ئېۋىز ئېلىپ، ئىقامەتەن قىلدۇق دېگەن. ئىپئال ئۈچۈن بولغان نەرسە ھەزپتىن ئىبارەت ۋە نەقىلدىن ئىبارەت. ھەم مەفئۇل، مەپئۇل، يەنى ئىسىم مەپئۇل ۋەزنگە كەلگەن بولسا ئۇ نەرسە، پەمەپئۇلۇن، يەنى مەسدەر ئۈچۈن، ئىسىم مەپئۇل ئۈچۈن قۇرۇلغان سىيغە ئاشۇ ئىپئالغا ھەم لايىق بولىدۇ. قەمىن دېگەنچۇ، قەمىنە يەقمۇنۇ، جەدىرە يەجدۇرۇ، لايىق بولىدۇ دېگەن مەنادا. دېمەكچى، بىر ئەينى ۋاۋ بىلەن ياكى يا بىلەن كېسەل بولغان پېئىلدىن مەپئۇل سىيغىسىدىكى بىر مەپئۇلنى قۇرۇلسا، ئېنىڭدىچۇ، ئىپئال، ئىستىپئالدا ۋاجىپ بولغان نەقىل ۋە ھەزپتىن ئىبارەت ۋاجىپ بولغان نەرسىنىڭ ئۆزى مۇشۇنىڭدىن ۋاجىپ بولىدۇكى، مەپئۇلدىن ۋاجىپ بولىدۇ دەيدۇ. يەنى ئەينى كېسەل بولغان، ۋاۋ يا يا بىلەن ئەينى كېسەل بولغان پېئىل مەپئۇلنىڭ مەپئۇل سىيغىسى كەلگەن مۇشۇ ئىسىمنىڭكى، ئىسىم مۇشتەقنىڭ ئۆزىمۇچۇ نەقىل ۋە نېمە؟ ھەزپ ۋاجىپ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق دېسەك، بائەدىن چىققان مەپئۇلۇن بى، قالەدىن چىققان مەپئۇلۇن بى، مەبىئۇن، ئەسلىسى نېمە؟ مەبيۇئۇن. مەبيۇئۇن. ئەنە. مەفئۇلۇن. مۇنداق بولدى. ھەم بۇنى، بۇ قانداق مەبيۇئۇن قىلىمىز دېگەندە، مەبيۇئۇن ئەسلىسى مەبيۇئۇن. مەقۇلۇن ئەسلىسى مەقۋۇلۇن. مەسىلەن، قانداق مەبيۇئۇن قىلدۇق دېسە، مەبيۇئۇن. ۋا ۋە يا جەمئىي كەلدى بىر كەلىمىدە. ئەۋۋەلقى يا ساكىن. بۇ ساكىن بولغان، ئىككىنچى ۋاۋ ھەرىكەتلىك. بۇ ۋاۋنىڭ ھەرىكىتىنى ياغا بەردۇق، نېمە بولدى؟ مەبۇيئۇن بولدى. مەبۇيئۇن. ئەيننىڭ ھەرىكىتىنىكى، يانىڭ ھەرىكىتىنى، مەسىلەن، مەبيۇئۇن دېسەك، ئەينى قايسى بۇ يەردە؟ يا. يا. بۇ ئەيننىڭكى ئەسلىسى بەيئە بولغاندىكىن، ئەينى نېمە؟ يا. مەبيۇئۇن. بۇ يانىڭ ھەرىكىتى دامنى ئۇنىڭ ئىلگەركى بولغان بە ساكىنغا ئېلىپ بەردۇق. مەبيۇئۇن. ساكىن سەھىغا. بولغاندىكىن نېمە بولدى بۇ يەردە؟ ئىككى ساكىن جەمئىي كېلىپ قېلىپ قالدى. ۋا ھەم ساكىن، يا ھەم ساكىن. مەبۇيۇن بولۇپ قېلىپ قالدى. ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى. ئەسلى نېمىنىڭ ئارىسىدا، ۋە ئەين بولغان، ئەيننىڭ مۇقابىل كەلگەن يانىڭ ئارىسىدا ۋە مەپئۇل ئىسىم، مەپئۇل ۋەزىسى كەلگەن ۋاۋنىڭ ئارىسىدا. مەبۇيۇن بولۇپ قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدۇق؟ بۇ ئىككى ساكىندىن قۇتۇلۇش ئۈچۈن مەپئۇل ۋەزىسى كەلگەن، مەپئۇلنىڭكى ئىسمى مەپئۇل سىيغىسى كەلگەن ۋاۋنى ئېلىۋەتتۇق. ئېلىپ قېلىپ قالساق نېمە بولدى؟ مەبۇيۇن بولدى. مەبۇيۇن. ئەمدى يا ئۆزىنىڭ ماقەبلىسىنىڭ زىر بولۇشىنى تەلەپ قىلىدۇ. يەنى يا كەسىرگە مۇناسىپ دەپ قاراپ تۇرۇپ، بۇ ياغا قانداق قىلدۇق؟ كەسىر ھەرىكىتى بەردۇق. مەبىئۇن بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ دەيدۇ. مەقۇلۇن دېگەندىمۇ شۇنداق. ئەسلىسى نېمە؟ مەقۋۇلۇن. ۋاۋ نېمە؟ ھەرىكەتلىك. ئۇنىڭ ئىلگەركى ھەرپ سەھىھ ساكىن قاپ. ۋانىڭ ھەرىكىتىنى قاپقا ئېلىپ بەردۇق. مەقۇلۇن بولدى. ئىككى ساكىن جەمئىي كەلدى. قايسى؟ ئەيننىڭكى، ئەين بولغان ۋاۋنىڭ ئارىسىدا ۋە ئىككىنچى ۋاۋكى مەپئۇلنىڭ ۋاسىنىڭ ئارىسىدا. بۇ ئىككى ساكىن جەمئىيگە بىر قىلىش بىر كەلگەن بۇ ماھال. بىر ۋاۋنى ھەزىپ قىلىۋاتتۇق، مەقۇلۇن بولدى. مانا شۇنىڭغا ئوخشاش قانداقكى ئىپئالدا ھەزىپ نەقىل قەلبتىن ئىبارەت مۇشۇ بولغان نەرسىنىڭ ئۆزىمۇ مەپئۇل ۋەزىسى كەلگەن ئىسىملارنىڭ ئۆزىدىچۇ لايىق بولىدۇكى، ئاشۇ ھەزىپ، ھەزىپنىڭ ئوخشاشلىرى ئاشۇنىڭغىمۇ ئىجرا قىلىنىدۇ دەيدۇ. خوش، ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.